واجہ وشدل، دروت و درہبات۔ بیا واجہ دلوش، بیا، بیا بارین وتی وشیں حالاں بیار گوں۔ وشدل، تو شومی 16 چی؟ او واجہ دلوش، شومی 16 ء سر نشودنت ہاتونیں گوہاراں۔ پچہ اے ہما حمل کلمتی ء گپ و آئی ء جنگ و چوپ و آئی ء گوستگین مسئلہ انت کہ بلوچ راج ء سینگ پہ سینگ منتگ انت۔ بلے دلوش، پنچشنبے سباہ منی خیال ء باز سک سک باز شومیں روچے بیتگ۔ اے پنچشنبے داد ملوٹیت کہ ہچبر داد ہم پنچشنبے صبح مدیت۔ واجہ وشدل، تو حمل کلمتی نام گپت۔ ما پدا ہما پیسرگیں مسئلہ سرا آتکیں۔ تو گوشے واجہ نصیر دشتی ء پرچے چوش کتگ؟ بچا دلوش، اے کہ پچی کتگی من نہ کس نزان، بلے بحیثیت یک بلوچی دلوش، منا نگوئی واجہ، نگوئی واجہ براتا ذاتی مسئلہ ہست، بلکہ پیسرا ما خاصی واجکاری براتا بحیثیت بلوچی مزنیں نام و عزتی داتگ۔ گڑا وشدل تو گوشے کہ مگر چون اے عزت ہنی شتگ، ختم ہے؟ نہ دلوش۔ بچہ دنیای توکا لہتے رہبند ہستن۔ مردم ہر کس، یعنی ہر کس مطلب ہر چونی انسانے، آ حاکم و سردارے ببیت، گریبے بیت، منی وڑیں یا ہر چونیں مردم بیت، ہر کس اشتباہ، غلطی، ردی کنت۔ بلے دنیا توکا اشانا یک مسئلہ دیما کیت کہ آ اش انت کہ بیا یک پہلی بکن، پہلی بلوٹ، آ ٹپ و ٹوری مردم درگوز کننت۔ بلے من وشدل مشکل گندوں کہ بلوچ ای جاگہ دپ پچ بکنت، پہلی بلوٹیت۔ مئے بلوچی روایتان گوستگیں۔ اگر ای ببوتینن، گڑا لاشار و رند 30 سالے جنگ ای جاگہ ناتک نرسد۔ وشدل، بلے نصیر دشتی مروچیگین بلوچ پرزند انت۔ ہو دلوش، ما اشی منوں کہ مرچیگین بلوچ پرزند۔ منی خیالا من وشدل نہ تئین دلوش نہ آدگہ بلوچ کہ چہ ای گپا نوش انت۔ شرترین کار ہمیش ات کہ اگر نصیر دشتی کسانیں پہلی بلوٹتیں، پدا ما ہما پیشگیں برات و مردم بوتیں۔ من مطلب ما درستاں۔ پچی ای نہ منی مسئلہ نہ ای آئی، ای بلوچ راجی مسئلہ ہے۔ تیم بلوچ صاحب، واجہ دلوش، ہچ ملائی، ہچ قاضی ایوکا یکین نیمگی مردم بگندیت، اشانی گپانی سرا بیایت فیصلہ بدنت۔ ہاو بیتگ وہداں، بلے مروچاں منگی سک سک سخت انت۔ تو ہر دوکیں نیمگ بدیستین ات، آ دگہ گپے ات۔ بلے وشدل تو بیا ہنوں ما اے جاگہ آتکا رستگیں، تو گوشے شرترین چی ات؟ ہمے وقت دلوش ہمیش کہ من ترا گوشت۔ شرترین گپ، بہترین ہمیش ات۔ اے واجہ یک پہلی بلوٹی۔ بلوچ راج ہر کس کہ چہ اے گپا ٹپیگ و زخمی انت، آئی ء شموشیت، درگوز کنت۔ پدا ما برات بلوچ ہما جاگہ بیں کہ پیسرا بوت۔ تو ہنچو گوشے واجہ وشدل؟ ہو، بالکل دلوش۔ زندگ بات۔ باندا مشموش۔